اے بچے ماتا بگو تئی پسا بند۔ پسا شمئے کمر عذاب کتا وا۔ وابا پادا شمئے پسانی پریشانی، وابا پادا پسانی پریشانی، نی بیتے من ٹوٹاں پروشانی۔ انگا گوشتا چاری بالٹی کے جنانے نی۔ ماس چونے حالاں بدے؟ شکریں۔ سوب سرا تو کوکارائے۔ انچوش کنا۔ یندن تو زار گتگے۔ تئی مسئلہ۔ تئی چے مسئلہ ایں؟ مارا مخلوق پسان کو سجے روچا۔ عجیبیں مردمے ئے تو۔ اے ترا گوشاں، دگرے مسئلہ نہ، وتی مسئلہ حل کت، جن چیا زبان تو کیر کتا چو؟ چونے؟ تئی تری ہر روچ کہتے تی زنگا جان، پنچاتی تو شکایت تو کنا گنگ پت کرا۔ جاڑو چوپے کنانی۔ کائے سرا درد ہے ہمیں گھر رواں۔ عجیبیں جنینی، ہر ٹیم گپی جنے زارگی۔ درا جلدی کا پسیلا چے رویں۔ ما تو تی چاراں۔ تیرے نہ چارتا۔ ہاں جنین تو بازی کوکاری آئے، حالاں بدے۔ بننتا۔ حالاں بدے، ما پسیلا ہوں کوکار پہ کوکاری چی؟ کوکاری کار تو کنے، ما کوکار بکنا، من دیرے ماتزی نہ چارتگا۔ بار من ہمیں چارانے۔ کجا بے بری؟ ماتزی لوگا، من زانا ماتے پت چارگے برات گوارن چارگے آک نی۔ نہ ترا پتی سلامتی، نہ ماتی، نہ براتی۔ اودرئی ما وتارا بزگ کنائینی۔ ادا کس گنوک نہ، تئی دلا گنوکا، منی و مات و پتم براتا، ما لازمی رواں چارانے۔ پت و مات منی گنوک نہ۔ اے درس گنوکاں، تو اگاں اودا گنوک نہ بوتے، منا پنچ دے۔ رئی، اودا چی کنے؟ وتی مات لوگا رواں، نہ ماتا چارا لازمی۔ سوب بیگا تو وتی انچارگا روے، منی و آرانے آورتگ منی مات و پتا۔ منا بر لازمی مرا چارانے، ما چارانے۔ منا چنچو وقتی منا شتگ، منا نو زہیر کا مات زین ترا گنوک بوگی، تیار بو، من ترا ہنو بری۔ تیار بو۔ ما و تیاراں، تیاراں۔ اٹی ما مات لوگ نامی روگ ء گراں، اے مردم ہمے وڑ چار پٹ ء چست بی۔ منا بار دیری من اشتگاں نا، مات زی اوں چاراں۔ ہمیشہ ما نزن تو کوارو یا گپا بیل، یکی پدا تئی براتے گونگی، یکی گنوکی، تئی پت نگوشی، می نشئی بری کپالتیا بند بکن۔ پہ تو بختور گپ جن نزوری پتر، پتر بیا، بیا لوگا۔ ایشیں گونگ در اتک۔ نی ایشی گپاں کے سرپد بی؟ لالا چون ات؟ اوے، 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 اوے۔ برے لوگا۔ اتک براتانی چارگا، براتانی بچار۔ اوے، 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 اوے۔ برے لوگا۔ من چی بگوش؟ کچک کے وڑا دپ جنگا ہیں کہ من براتا۔ تو برے شبل۔ برا گونگو کار را۔ تو برو، برو، برو۔ برو، تو بیا لوگا۔ واہ، گونگو کور۔ مات بزگ وابیں۔ ایشیں، تی ماتیں وابیں، پاد کن۔ اماں۔ یا اللہ، چیے، چیے؟ چیے شمارا آرام و دل نیستیں؟ چون ہے زحمت تو؟ شکرن تو جوڑ اترو۔ چون ہے من چو آنول؟ تو پدا جنے مردار بڈا کتات کا کہ دا مچے رے۔ تو اماں بختور اشتی مگنوکے۔ بچہ آنل گنوکی گپے نہ انت، پت براتاں ہشکا نشتگا، من چہ شمارا کجا چہ بیاراں بدیاں؟ شما اتکگے؟ ما ہمے تئی کٹ رندا نہ بے زانے کہ جنک و زامات شما دوئین۔ اگاں زامات ہیال چارگی نی، زامات درآمدے، تو لوگ چوک ترا بدگی ہیال چارگ بی بی تو۔ ترا پنچ مجم نی لوگ شمی مکن۔ اما تو آستے بس کن، تو سکی شریں چیزی بیتگے منی سرا کپتگے۔ من ترا نگو مات لوگ نرواں، نہ درست تئی کاراں۔ بنند ہمیشی بچار تو چپ کن۔ تو آکر بگو اتکگے چی یا من ہمیں گپا بگو بس۔ اتکگے نا، تو ہچ مگوش نا۔ تو اشانا وت اللہ برت۔ تو چیا کائے منی لوگ ء دپ ء آگ ء منا شوق نہیں۔ من تئی جنکا چی مجبور بوتگوں۔ تو منا داتا تو چی تو پکو چی کنگا تو؟ چیزے لچتی لڑینانے۔ منی ماتا نیمونے پتا سور با کتگا۔ ماتا نیمونے، براتا چونے، یک بچے، بچے گونگی، یک براتی گنوک، من ترا ہمودا گو کہ نرو۔ آنول، آنول ترا گپے من گوشاں۔ دوبارہ ترا گوشگاں، وتی مردا منی لوگ دپا میار۔ ہچ شریں کار نہ کتا منی من واسطہ۔ قیامت تئی لوگ دپا نیائیں، ہچو گنوکے ٹوکا من نہ کائیں، لوٹاں من ترا۔ اللہ منی براتا جملہ چا چونے، کجا حال تو کائیں منی برات، من مرگاں دیتا چونے تو قربانا۔ شگر ادا شگر۔ ترا شگالی کتا شما۔ یکے ایشی مارا تین موسی دلا داتا کشی نشا کا مرچن دوزی کنگے۔ اما زدی دے۔ زر کجے؟ ایشی منی پندولے۔ کلداری من دوئین اتکگاں شام برے کپتگاں لوگا۔ اما زر بدے۔ آئیں ترا گوار دیگیں زیرے۔ بزو جمال، سادی تو بزور 2 کلو آرت لوگ واسطہ بیار گوں۔ شر قربانا۔ آ زراں پدا بیار گوں، ماتا بدیے۔ شر۔ تماشا انتیں بدے۔ اے نوں رو کلوئی ہارت پر تو کاری گوں، اے نشئی زر وار تو کیا؟ شکلے بچا، اونی اشکیں۔ اشیا 1000 کلدار تو دا۔ جمبل اے وڑی نشائی نے کہ تو دپی پکتا کہ نشائی ہے، 1000 کلدار نوا تیا۔ لالا سگریٹی دے۔ بزو کش، سگریٹ پہ کپگ نیلے۔ لالے من سگریٹی دا، من رندا کشنے۔ اناں جمل ترا جستی کناں۔ شریں اے کمال ء لوگ گیس کیا برتا، بلے سہی سہی بگوش او۔ اناں اماں من نہ برتا اماں۔ نی جمل گندے تئی نام درے ترا من جاڑو چوپ کناں۔ پادا۔ اماں بلتے بلے نشتا کمو منی برات شما نندگا نہ۔ دزیا کپتا تی برات مرچا۔ نو دزیا کپتا۔ من نہ برتا۔ ابا ای لوگے توکا وا آس روکیں تو انگا ہمدا نشتگے برے رونا۔ چے آس روکیں، چے آس روکیں تا۔ ابا 10 بزیرا۔ اناں 200 بزور بوار۔ آ ترا گوشگا ایں کلو آرت و باقی ماتا بدے۔ 200 بزوراں بواری۔ جارے، جارے۔ اے ہیرونی در چمپل کلی، ایشی سستا۔ آم بچہ جمو۔ ابا حال کا۔ خیرے تو حال کا۔ اے چمپلا ما چارگا ایں کہ اے چمپل سستا بندا چت۔ ابا اے چپل نوں سڑتگاں۔ تو حال ہم بدے، اے پلیٹ عبدالرحیم ء گارا ایں کیا برتگا؟ ابا اے پلیٹ من نیستگا۔ حاصل گیس ء گارے گوشی تو برتا۔ اناں من گیس میس نہ برتگاں۔ تئی سر دزی ء کپتا تو منا پریشان کتا۔ تئی مات ء دورا منا کشت من بازار ء سر کشگی نہ۔ چک یکے گنگے، تو نشائی ئے، آ گنوکے۔ من کئی پریشانی وتی سرا بکناں؟ ما ابا دزی نہ کناں۔ تو دزی مکتیں بازار ء دگہ مردم بازیں، پرچا کس کسی نام ء نگی؟ تو دزی کتا کہ مردم تی نام ء گرن پہ؟ ابا من دزی نہ کناں، مردم دروگ بنداں۔ ابا زری دے گو۔ ہم کتے ترا شہماتے سجے مخلوق پلیٹ برتگا، مخلوق گیس سلنڈر برتگا، خبردار مرچی مردم نزدیک نہ آئے۔ تو سک خراب ہے۔ ہاں ماتے مارا پریشان کتا چکانی حالت کا ایشے۔ اے مات چک نو شر باں۔ ہمساہگ نیلی، ہمبراہ نیلی، مسیتا مر روگی نیا۔ آ نیازا من دیستا گوشی تئی جنین مر کشے گوزگا نیلی۔ مردم گوزگا نیلی، پلانی گوشی تو جنان نہ سنبھالے، پلانی گوشی ترا مات نہ سنبھالی۔ اے چہ کاراں؟ اے چونے؟ اے لوگ تو کہ من گنوک بیگا دگہ من نزاناں۔ ہاں عبدو۔ حال کا؟ حالت کا ایشیں، چکانی حالت کا ایشیں۔ ہاں، کئے مڑتا چی بیت؟ اشیارا حال اے گونے مردم مڑتا۔ کئے، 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 تئی مات جنگ نہ کٹاں۔ کئے، کئے؟ پت کجی اماں؟ پت عذاباں چہ عذاب تریں۔ صحب سرا مال ء درکے، مغرب بانگ لوگ ء رسی۔ بلے اشکا روت، اشکا کئے۔ ہچی گون نی۔ ایشی پت منی یات، ابا چونے کارا؟ چونے جوڑے، شر جوڑے۔ زامات چونے؟ شکر ناکو، ڈڈے؟ وش ڈڈے۔ گپا گوشدار۔ ہاں۔ اناں ترا جستی کناں، اے دارا تئی پت کاری یا من پتگی کاری؟ دار گراں، من دار تو نی گراں۔ کدی گرے روچ وشو؟ ہمے کہ من لوگا کایاں منی سر اے کدے نے بی۔ تو وت مردمے نہ چونی ء۔ حقیقتی گپ ہر کس ء توری۔ سجہیں بازار تو شزاری کتا، انگت تو میاری نہ۔ کہ من چی کتا؟ ہمے اتکا ہمدا نشتہ کہ من مات پت، مات پتانی واسطہ وش نبی۔ او زلیخا، شر من دردے نہ کشاں، بارے منی نام کہ مفت گناہ گرگیاں۔ بڈا کپتگا منی۔ ماتی من چمن چالا مکبر نام سیاہ۔ اے بلائیں ناکو ترکگ نہ کن، جنین یا را یا بری گوشت نہ کن۔ زامات من چی بگوشاں؟ سجیں بازار ء مرواں، اے منا توار کن واجہ عبدالرحمن چاہے بور، آ منا توار کن واجہ عبدالرحمن میں فیصلہ بکن۔ لوگ ء مکائیں منی سر اے کدائیں۔ من پریشان آں۔ ابا مگرے قربانا، ابا ما رویں، ما تی چارگا اتکاں شنکاں۔ ما تمائیں کوکارا انتظامات دلائے کاں۔ من تی چارگا اتکاں قربانا۔ منا سک دیریں تر نئیتا، منا وش نہ بوتی واسطہ۔ بلے ادا مات نئیلی نندگا، من رواں قربانا۔ سجے سال بنند منی باریگا۔ دلا دار مدے مگرے قربانا مگرے۔ وش اماں۔ وش ناکو ما شتاں۔ نندگا نئیلی۔ وش ما شتاں۔ نندگا تو نئیلے۔ سوبارگا بنا جلت شتاں۔ گوش ترا بجاں، بس کن گپ ٹالے نہ کنے۔ ایرونی تو وتی لوگا جاگہ داتگاں، گنوک تو وتی لوگا جاگہ داتگاں، گنگ تو وتی لوگا جاگہ داتگاں۔ آ نازاکیں جنکے سئے ماہ سرا تی چارگا کہ تو اشیا ہونیلے ہمسایگانی وڑا کتا۔ گڑا مرد چیا منی مغز وارتگاں؟ بس کن منی شیطان خراب مکن۔ او جنین، ہر روز تی شکایت منا پریشان کتا۔ منی شیطان تو خراب کتا۔ شری من براتا فون کناں درکار رواں۔ رواں، رواں۔ زامات مانا چک مانا، بل تو سرپد خبر نہ بے۔ پاد چہ منی دیما۔ سجیں بازار تو مارا سرکشگی نہ کتا۔ مرچی ءَ بعد ماتے لوگ دپا کائے نیائے؟ منی و مات پتا، ما انگا مجبور بان کایاں۔ بلی منا ہبر داتگے، اگہ ہرچی گوشی منی و ماتے۔ اے حالیا ما رسوا بوتیں۔ نانے چنڈے ما ادا مئے دل و جانا نکا۔ مرچی ءَ بعد جنین منا نگوشے کہ ماتے لوگ دپا بریں۔ تئی مات گنوک، تئی پت گنوک، تئی برات گنگ، اے درا گنوکاں۔ تو انگا منی سرا زارے کہ چوشنو آئیں۔ بچا تو وتی انچارگا روچے در رندارے، ما وتی مچاراں۔ منی و سلامت تاں۔ منی ای وڑ و نیاں کہ ای وڑ بہ با۔ من وتی ہر چالتا چاراں، ترا گوشگا من ترا نیاری نو، من ترا نیاری۔ ای گیٹ مرچی ءَ بعد تو منا نگندے۔ ادا تو منا نگندے۔